والله ما كنت متوقع هكذا النهاية، يعني كنا قريبين بزاف، ضيعنا بركلات، شفنا المنتخب كامل قاوم، قلوبنا مع اللاعبين، بس والله صعيبة صعيبة بزاف. الناس كامل راهي تبكي، شفت الاولاد، شفت الشيوخ، ما نقدرش نوصف لك. ان شاء الله نرجع اقوى. شكرا لك، ربي يعوضنا. جمهور الامارات يقول الجزائريين يلا برا برا. خوتي، والله شنو نقول لكم، تستاهلوا دوزو malgré l'arbitre كان شوية ماشي بحال تقول شي قصام هذا خرج. الهدف الثاني وتسلل، وش قاعد يصير للجزائر؟ مستحيل، هدفين تسلل، هدفين. الامارات تفوز على الجزائر. اهل الجزائر معلم ظلم، يقولون هاتونا الامارات وهاتونا الامارات وهاتونا الامارات، وقتنا اخر شيء معلم جمة وخسرة. يا ولد خالتي، قلنا لكم اول شيء لا تهيطون، انتم جماعة الافارقة اللي تخسرون، يعني خلاص الكاس العرب لينا وما حد يعربد علينا، ليش تسوون جو يعني؟ والله يا اخوي شو اقول لك، المنتخب الجزائري ما له تاريخ كروي ولا شيء، منتخب فاشل كرويا وتاريخيا، وان شاء الله احنا بنفوز عليهم فوز ثقيل وبكل اريحية بعد. عاد قول لهم يستعدون، الابيض الاماراتي بيعلمهم كيف اللعب يكون. واضح انك واثق كل الثقة، شكرا لكم، بالتوفيق. والله عيب، عيب كبير نخسر بالطريقة هذه. ركلة ترجيح وربي ما كتبش، بصح القلب مكوي. كنا حابين نلعب مع المغرب ونرد الاعتبار قدامهم، نخليها ديربي كبير. اليوم راحت علينا يعني، لكن ان شاء الله المغاربة ينتقموا لينا، يربحوا. مازال كاين المغرب باذن الله، نشجعوهم كما شجعونا. المشكلة في المطار يوم الثلاث. لا لا، انا برد عليك، انا برد عليك.